مبارك سمعتنا تخططتي راديو إيرنا لما عندي قد ما متيز لكو إفريم منكسا أب باسكت بولون أب كوسو أجرين ده هذا أب سمانة ثات مالتيو كاب 1980 سداب كوتا مودا تا 1987 بخلتيو بكوسو أجرين باسكت بولون ناتو دحرباتاي تامس نيرو بدحري ودقات أمو نايتعنا بدايات أبو زعمتيو سكاب كني متحجز كم تجورلو أبينا كمتات كم جلو بزعبو دحيهم فلت كميل خيد على ناتو تاريخ ون نتمت ولدو كمين يرون تاجر يفون زبل مسانا إفريم من كستابالو من قال حمد أخا إفريم قال عن صناعة مرحبا يا أنا اللي نزل أرمي خبير كام مساخة of course انت خططت تريدي الرنا بتعمي نيشتيتي أبركتو أب سبورت عالم أب تربنا تصانت زنبارة بزح أبركتات أبركيت كأخامو بدحريون of course لقات بكا نايتعنا قدياتنا بيبسي حلو بوس كوستات نبورو أبينا كتناتات الله خنزبل نوعون مهتاتو هاي كان خقبري لي أب فيديو مسيكا يغني يغني مايك مرحبا مو سكي دحر باي تخان قرنا بزح من السياتنا فلاي زحجي حد جنريشنز بدحري تسعات دوت وميبي نشتي يعرفوا كلهم خليل بنو بزح حسابات كافل تقائم بعد سمانات نبورو تسعات ولا ريليز نبورون اسكي دحر باي تخان تاي مسل أب سبورتي عالم أبي إرترا مالت يجي ثانك يو مايك قدمت نعي أبزناتك شو صويحة كتزارون مسابقة بتعمي مسكنك كم سمعت بتعمي تعدلات نشتي عقم داوي زنبرتني عقم من مكفل سلزة عدم كاني يمسكنك ناتي دحر بايتا شمي فرم منستاب قبر ميكائيل بهال أب سمرات وليد عبي بواي ام سي لاسلاسي مالتي سبورت أب سبورت عالم لا تقول لقاء أو تبكيسيو واي ام سي بقصة غري باسكت بول تيزر بول فولي بول كله ناتساتنا هنا عبينا أدمى لو ساق خير كله أب 7 دلو جزء غاني ناب باسكت بول جميرة مالتي بناي تعب حوي يوناتان مستعد دفيت بتعمي سوناتو استاي سحبان سلازن بره سونا بكل ساعة سلازن بره نوعو سعيبة أب باسكت بول أتي مالتي مجمرة سانتوس تبهال غانتانيرا باسكت بول جميرة داري أب أدريس تسميره 7 موداتا سقع 8 أب أدريس باسكت بول 8 كا نجو باسكتن كعصا غرمس أدريس تسايته مالتي نجو باسكت بول مشت كعصا غرمس تسايته لجزينير دحريو 8 كا تمرتي زودانا لجزي مس إلبا تسميره سقاب 9 جزي بكعصا غرنا باسكت بولن بحريت على أنت إيرترا وكيله 3 عامت باسكت بول 3 عامت كعصا غري نحريت كانت إيرترا وكيله بتنا إثيوبيا جزي سلازنبره ندساب عن خيرنا شعود ما نسلسة جزي خا قلت جزينا عباي كانتا حاسا خان من ساعات كانت أنا حريت كانت إثيوبيا تمريسة أدسابا سقعب كم زبط حمالتي نخلتيو سبورتسي كميجر كا بحدا ما قدتي باسكت بول حيال نيركا أف سمانيات مالتي كومون كأسو أجري إن كنتي كميجر كا بالانس كلوب خيلكا مالتي قليلا يكون إن كلتي سبورت كنت سبورت أرمي عندك تركب مغا خطاتي الكاتي إكسرسايز نمجبار ودرات على كمستهيوت بعلو كمنتاي بخمي خاب كلتي يجيب كهانتاي أمنتاي نيرونات كأندي من مزحت سبسي الله وندي وأنا ويا أجري ويكسو أجري لك قالي خا أفتفلالي دهب على بولي بول على تفلالي فتاتنا سبورت مالتي الصحاقنا كلتي تدهب بتعمي أول وتسيت كون حيالي نيرو بخمي كانوا قلتيو ما ناشك قبرخي لك غرمك زي عبي حوي the same كم actually كابين لعلسيو زيادة حيال نيرو نوعو بتعمي أبز خودة يدخل نيرة نجوه مساحة من نجوه باسكت خيد مشيت عصا غير خيد فولي بول خيد تيزر بول تاعت أب كل يلاتو نيرو
كل خمس إيه خير نير حراي نعي وانا أبكم خبت دخلني نفس خام حلاوة مثلا كمست بتعمي كتب نيره أبوي كاب تعمي كان خان النير ولا خبت جزا حلو أبي النوينه زل خو ነገር ገብረለይ ስለ ዝነበረ ንጎሆ ካብ ሶኒ ስጋዕ ዓርቢ ሶኒ ረቡዕ ዓርቢ ኩዕሶ እግሪ ገብር ነይረ ትሬኒ ሶልስን ሓሙስን ካብ ባስኬትቦል ገብር ነይረ ሰንበት ናይ ንጎሆ ባስኬትቦል ተፃዊተ ገዛ ከይደ ሓንቲ ሰዓት ደቂሰ ሰዓት ክልተ ከዓ ኩዕሶ እግሪ ከይድ ነይረ ዳሕራይ ኣብ 84 ይመስለኒ ኩሉ ስፖርተኛ ኣብ ሓንቲ ስፖርት ክትቀለል ኣለዎ ሓንቲ ክሕዛ ኣለዎ ምስተባሃለ ሽዑ ኣብታ ግዜቲ ኣብ ባስኬትቦል ናይ ኢትዮጵያ ሓፂርካ ኢኻ ኢሉ ዘትረፈኒ ዘሪሁን ዝበሃል ኣሰልጣኒ ነይሩ ዓፂር ቁመትካ ሓፂርካ ሃሙ ንባስኬትቦል ኣትሊስት ቁርብ ስለምንታይ ኣብቲ ናቱ ፖዚሽን እየ ኣነ ትፃወት ነይረ ሕጂ ስኻ ቁርብ ሓፂርካ ኣለካ ገለ ኢሉ ምስ ዘትረፈኒ ካብ ትሬን ምስ ዘትረፈኒ ብሕርቅሮት ገዲፈ ማለት እዩ ነቲ ባስኬትቦል እምበር እሱ ነይሩ ምርጫ መጀመርያ ባስኬትቦል ገዲፈ انت من اريا يركح حاجه بعد باسكت بول كتدبس كل جزء اريا لك كان موسيقى عالم كتر اخو لها درفت حبيتها ترئي اب سبورت عالم كبخميس من اريا يركح من ريخ يا اخي تسعون يركح اب ارنو كلها ناس بتفل عليه بتجزاوت ناس نبرنا ريوم نيرنا عبيتي تتصاوت حج بخمي من يخ تسعب يركاسخه والله انا نفسي نبري انا ባስኬትቦል ዝያዳ ድፊኢት ዝነበረኒ ኣማረ ወዳሓትነይ ኣብዚ ግዜ ካናዳ መፂ ኣሎ ብጣዕሚ ቁጡብ ካብ ዝኾነ ይኹን ነገር ወልፊ የብሉ ዝኾነ ነብሱ ሙሉእ ትሬኒንግ ንጎን ምሸትን ብዘይ ዕረፍቲ ዘይቋርፅ ንዕኡ ርእዮ ነይረ ምስ ናይ ናተን ሓወይ ድብለካ ሕጂ ደድሕሪኡ ሕሉፍ ሓሊፉ ክብደት ክሳይ ንክገብርስ ጅቡኡ ሕፃ መሊኡ ክነጥር ኤክሰርሳይዝ ገብር ርእዮ ነይረ ኣብ ክንዲ ሓፂን ምልዓል ገለ ምስኡ ኮይነ ይሰርሕ ነይረ ኤክሰርሳይዝ ሕጂ ኣርኣያ ናተይ ወይ ብሽዕቦ ዝነበርኩ ብኩሉ ነገር ካብ ኩሉ ክሳይ ቁጡብ ዝነበረ ኣማረ እዩ ንዑ በካ ከይድ ነይረ سو أرأي حاسي مالت مرحبا أبناي ناشنال تيب أبتو وان تي actually ناسان كيرتراي نبرن نا إثيوبيا ناشنال تيب أبيناي بخمي أساتي فمها قالوا كيرتران مسخة تساتف نيرم دو كمي يمثل نيرو بتو وان تي أبت مجمريا كاب عبداليسنا البار حلف كل جزء شعوب بين تمريض تعرف نيره بدحري جن كالي تعمت أنا نجاش أمانيل ياسو عتي دسالين ورتيره زيوم كوينات تمريضنا نيرنا شعو أبتي متسراي أبو حدي كتور حدي تجابر متسراي أمانيلن أمانيل عتين نجاش تغليت دسالين سوم تمريضهم أنا إيرترا تمريضه أي تمريضكم دحرا بتخلي تجزي قانين حريت كانت من سيادك أنن برخت زميكيل نايل باز نبره كريتينان من سيادك مالتي يوستيم أو تمريضنا وخبتور حترين مسكورنا أنا أجري عنكر تيتسيره تعرفه نسون ليبيا هلون زي مالتي So, the كمان years to want. I know I remember honestly. I think way back that was 1986, 87. National year, of course. It's in a figure, like so agree for tiny, of course, sport country of or you. I think it's كابهاتكم كن سام عارف بالنسبة لي جن تحاول تايمسل نيرو. I remember كنا أبقى هذا تفعل علينا كأولي تتصاعد هلا أنا كارتم عبيت تيمز بزحي أركب كل أركبوا له جن أكلني نيرا خير جن I think تي أرأنيرو تشوره هيك أو الكاتمت كمان يتحاول تقوانكم أكتر بيجيكم مالتي أنا كم أخذ جميلة حسبني بألف هجي خري خلهم ستاديوم تروحوا قال خري خلهم يسمى بدي إسلام تاي إلبا تشيبولين نالو تبعيلو إلبا ومسوالي الله عند تبعيلو جنا ساعة 10 هذا ملين يرد ميدا ليش أنا خلنا حجي يسمى بدي كاي فقري نايتي سبورت زنورو أبدأ
سقعبت ميدان ما توم تتصاوتي أنا حجس مس أمبسا جزائي برهاني ميكيلو دعافيا بلونيرنا ميلوتي بعلم أمبسا تشيبولينيوم أنا إلباي يعرف هنا بدقة تتنفاس عروخ أب ميدا جن هلخ مسانا نبور نقرا كاكلني الصوم قول كي تولي أنا ديفندخ قبر مسوم كحالفوني صباحيتو ጨርቃን ኣሎ ወይ ካብታ ሜዳ ውፅእ ምስልና ሻሃን ሰት በሓንሳ ኣራኸብ ጨርቃን ማዓት ናይ ገዛውቲ ጨርቃን ኣሎ ናይ ከባቢ ሕጂ ብሓንሳ እንዳበልዓና እንዳሰተና ምስኦም ኣብታ ጣውላ ብጀካ ናይ ስፖርት ካሊእ ኣይትዛረብን ኢኻ ዳሕራይ ቲፎዞ ኸ ኣሎ ውፅእ ክትብል ከለኻ ሎመዓልቲ ከይፈና ምስክቶ ብሕልፊ ምስ በዓል ቺፖሊን ዝነበረ ህልኽ ክነግረካ ኣይክእልኒ ምስ ዋልያ ተኮይኑ ከምዚ ባዕሎም ደውፅኦ ሻዕብያን ጦርን ኢሎም ኢትዮጵያ ደውፅኦም ይበዓል ዋልያ ዝነበሩ ሽዑ ወላ ኣድሊስ ኮሙኒ ነይሩ ኣድሊስ ኮሙኒ ሓውሱ ዶ ነይሩ ወላ ኮሬክት ሚ ፋም ሮንግ ኣድሊስ ኣይነበሮምን ኣድሊስ ሜሎቲ ገለመለ ድሓን እዮም ነይሮም ንሕና ምስ ቺፖሊን ንሕና ምስ ዋልያ ግን ክትሰዓር ኣይትደልን ኢኻ ስለምንታይ ኣብ ሜዳ ከም ተሰዓረ ጌርካ ኢኻ ተሓስቦ ነቲ ዳሕራይ ንዓና ዝያደ ክሳይድ ገበረልና ከዓኒ ህዝባዊ ግንባር ከዓኒ ኣብ ድምፂ ሓፋሽ ኤልፓ ሻዕብያ ተባሂላ ትፅዋዕ ጋንታ ኢሎም ሓደ ግዜ ይገልፅዎ ነይሮም ኣብ ድምፂ ሓፋሽ ድሕሪኡ ዋልያ በቃ ብክሳድና ክሕዙና ጀሚሮም ክትሰዓር ኣይትደልን ኢኻ ሓደ ግዜ ዝከረና ኣነ ካልኣይ ምሳና ኮይኖም ክኸዱ ነይሮም ንኣዲስ ኣበባ ምስሊ እንተዘይረሲዖም ቀለታ መፂኡ ነብስኩም ኣውፅኡ ዝበለና ግዜ ነይሩ ነብስኩም ኣውፅኡ ስለምንታይ ይፍክሩልኩም ኣለዉ እንታይ ክንኩም ትገብሩ እዚኦም ዋልያ እዮም ድኹም ዘለዉ ምስ ዋልያ ቺፖሊኒ ነይሮሞም ብዙሓት ናህና ግን ኤርትራውያን ብዙሓት ነይሮሞ ቺፖሊኒ ምሽ መብዛሕትኦም ኤርትራውያን እዮም ነይሮም ኩሎም ደርጋ ኩሎም ውሕዳት እዮም ነይሮም እቶም ኢትዮጵያውያን በዓል ገሬ ወሎ ባርያን ገለ ውሕዳት እዮም ነይሮም ግን ደገፍታ ብዙሓት ኢትዮጵያውያን ነይሮም ናይ ቺፖሊኒ ሕጂ ብውያ ቺፖሊኒ ብኸመይ ቺፖሊኒ ደገፍታ ኢትዮጵያውያን ነይሮም ብኸመይ መፂቱ ለፍቲ እዋን ትስኽን እቶም ዝበዝሑ ኤርትራውያን እዮም ነይሮም ኦፍኮርስ ዋልያ ኣይኮኑን ጀስት እቲ ፀወታኦም ከዓ ቺፖሊኒ ሓያላት ስለ ዝነበሩ ድዮም ሓያላት እዮም ነይሮም ቺፖሊኒ ዋና ግን ኣነ ድመስለኒ ብናይ በዓል ገሬ ድፍኢት ከይከውን ገሬን ወልደ ማርያምን ግዛቸው ከዓ ስለ ዝነበረ ገሬ እስክንሽተይ ኣይ ዶንት ሪመምበር ሕጂ ዝኽሪ የብለይ እንታይ ስለ ዝነበሩ እዮም በዓል ገሬ በዓል ገሬ ገዛውቶም ኣብ ዕዳጋ ዓርቢ እዩ ነይሩ ዳሕራይ ብዙሓት ደገፍቲ ካብ ዕዳጋ ዓርቢ ነይሮሞም ሕጂ ኣብ ዕዳጋ ዓርቢ ሽዑ ግዜ ዝነበሩ ከዓ ብዙሓት ኢትዮጵያውያን ተጋሩ ነይሮም ብዙሓት ምስለኒ ተጋሩ ስለ ዝነበሩ ሕጂ ብኡ ንዕኦም ስዕብዎም ነይሮም ነቶም ተጋሩ ስዕቦም ከዓ እዞም ኣብ ሜዳ ኢትዮጵያ በዓል ሹቕ ዝውዕሉ ዝነበሩ ብምልኦም ነታ ጋንታ ድግፍዋ ነይሮም ሕጂ ንሕና ከዓኒ ብካሊእ ዓይነት ኢኻ ትጥምቶም ኣብቲ ግዜ እቲ ንሳቶም ካሊእ መፅኦም ላገፁልካ እስኻ ካሊእ ክትሰዓር ስለዘይትደሊ እሱ ነይሩ ትህልኽ ናይ ስፖርት ህልኽ መቸም ጥዕመ ድዩ ባእሲ ደይ ዝኾነ ኣይ ቲንክ ኢትስ ማች ቤተር እቲ ደስ ትብለካ ንሱ እዩ ጌድካ ትጫረቕ ጌርናል ከንቲ ማሊ እብሉኻ መፅኦም ኣይትበልዕን ኢኻ እስኻ ከዓ ከምኡ ትገብረን ከዓ ትማሊ ከዓ ንሕና ከዓ ጌርናል ከንቲ ብለን ሕጂ እሱ ኢኻ ትተሃላለኽ እምበር ሕማቕ ፀርፊ የለ ኣብ ባእሲ ትኸይድ ተፃዊትካ ስዒካ ጥራይ ኣብታ ሜዳ ኢኻ ተሃላለኽካ ትወፅእ መርሓባ እትከታተለው ዘለኹም ተከታተልቲ መደብ ሬድዮ ኤረና ኤፍሬም መንግስቲ ኣብ ሓያል ተፃዋታይ ዝነበረ ኣብ ሰማንያታት ማለት እዩ ኣብ ባስኬትቦል ናብ ኩዕሶ እግርን ቀፃሊ ቃለ መሕትት ምስታ ኣሎ ሂወቱ ብሰዓት እዚ ንከታተልና እሞ ካብኡ ሓሊፉ ኣብ ኦፍኮርስ ሃገራዊ ጋንታ ነበርኩሉም ኢትዮጵያ ድተዓወትኩሞ ነይሩ ዶ ወይ ገሽኩም ኣብ ኣፍሪቃ ኣብ ካልእ እስክንሽተይ እንተልዩ ክገርመካ ምስ ኤልፓ ከለና ከምዚ ዕድል ኣይጓነፈናን ኣብታ ዝጀመረላ ኣፍሪቃ ኣብ ኣፍሪቃ ምዛር ተጀመረሉ በዓል ዛንዚባር ገለመለ ሸዓድ ተጀመረህላ ንመጀመርያ ግዜ ቺፖሊኒ እዮም ከይዶም ቺፖሊኒ ከምዚ ዕድል ዝጓኒፎም ዳሕራይ 2-3 ግዜ ከማን ደጋጊሞም ከይዶም እዮም ምሳቶም ኣብ ኣውዲካ ምሕላፍ ማለት እዩ ንሕና ከምኡ ዕድል ኣይጋነፈናን ኣብ ናይ ኢትዮጵያ ግን ሓንቲ ግዜ ዋንጫ ወሲድና ኣለና
مسمن ኤርትራ ወኪልና ማለት ናይ መላእ ኢትዮጵያ ገለ እዮም ትብልዎ ነይሮም ሽዑ ሓንቲ ግዜ ኤርትራ ወሲዳ ኣላ ድሕሪኡ ግን ቺፓሊኒት ኣጠባቢቖም ሰም በዓል 87 ወሲዶም ኣለዉ ፅቡቅ ኣብ ደገ ምስ ወፃኻ ኦፍኮርስ ኣብ ዝሓለፈ እዋናት ናይ ጥዕና ጉዳያት ፀገማት ኣጋጢመካ ካብቶም ጎስጓሳት ናይ ምትሕጋዝ ዝገበሩ እውን ቅድሚ ሕጂ ምስኦም ቃል ምሕት ገይረ ነይረ እንታይ ምሳሎ ዳሃይ ኩነታት ጥዕና ካብ ሰዓት እዚ ጥዕናይ ኣዝዩ ፅቡቅ ኣሎ መቸም ሰብ ኣይፅላእኻ እዩ ዳሕራይ ናህና ህዝቢ ከዓ ኣዝዩ ፈታዊ ሰብ እዩ ሩህሩህ ስለ ዝኾነ ኣብዚ ግዜ እዚ ሙሉእ ጥዕና ኣለኒ ሳላ እቲ ህዝቢ ማለት እዩ ኣቕሬታ ተኸታታሊ ዘይፈለጠ ብዛዕባ ጥዕና ሓደ ደጋጥመካ ስለ ዘሎ እንታይ መስል ነይሩ ናይ ኩሊት ፀገም ነርካ ምስለኒ ኪድኒ እስኪ ኣብርሃለኻና ብኸመይ ይመፅ እዩ ካብ ኣብዚ እቲ ምስ በልኩ 94 95 እዩ ናይ ሽኮር ሕማም ኣጓኒፉኒ ዳሕራይ ከይፈለጥክዎ ከዓኒ መጀመርያ ነብሰይ እንዳወደአ ጥራይ ስጋዕ 500-600 ዝበፅሓሉ ግዜ ነይሩ ኣይፈለጥኩም ነይረ ወረቐት ስለ ዘይነበረኒ ከዓ ኣብ ሕክምና ይመላለስን ስለ ዝነበርኩ ነቲ ናይ ኩሊተይ ፀገም ኣጓኒፉ ማለት እዩ ቀስ እንዳበለት ናይ ኩሊት ዓቕሚ እናጎደለ ኸይዱ ሕጂ ኦልሬዲ ዳሜጅ ኮይኑ ስለ ዝፀንሐ ግዜ ወሲዱ ኣብ 2009 ከዓ ናይ ዳያልስስ ምዕፃብ ደም ማለት እዩ ኣብ ኮምዋቴ 2010 ስጋዕ እዚ ሕጂ ማለት እዩ ስጋዕ 10 ዓመት ዳያልስ ገይረ ኣብ ዳያልስ ከሎ ከዓ ኣብ እስ ዘለዎ ተወሰኮ እዩ ናይ እግሪ ማሰይቲ ከዓ ገይረ የማነይቲ እግረይ ማሰይቲ ጌርካ ሬታ ይሰማዕ ክፋል እወኒ ሕጂ እሱ ከዓ ኣጋጢሙኒ ማለት እዩ ንሳ በቲ ሽኮር ዝተለዓለ ማለት እዩ የማነይቲ እግረይ ካብ ብርከይ ታሕቲ ተኣልያ ንሳ 6 ወርሒ ንሱ ከይፀገነ ከሎ ከዓኒ ኣጋጣሚ ናይ ኩሊት መጥባሕቲ ዕድል ረኺበ ኣብ መንጎ እዚ ግን ብዙሕ ፀገም ነይሩ እዩ መጀመርያ ኣብ ዱባይ ክገብር ተሓሲቡ ነይሩ ናይ ኩሊት ኩሉ ፕሮሰስ ወዲየ ንዱባይ ክኸይድ ኣብ ዝተበገስኩሉ ግዜ እቲ ዝህበኒ ዝነበረ ሰብ ብገንዘብ ከም ዝህበኒ ብገንዘብ ቅያር ሂበኒ ከም ዝነበረ ስለ ዝተፈልጠ ተጠዋቢሎሞ ማለት እዩ ኩሉ ነገር ወዲየ ፍላይ ምግባር ጥራይ ተሪፉኒ ገዛ ተኻሬ ገንዘብ ተኸፊሉ ኩሉ ነገር ብዙሕ ነዊሕ ክሳይ ስለ ዝኾነ ካብ ዘካይደለይ ጠጠው ኢሉ ድሕሪኡ ከዓ ካብ ኣዲስ ኣበባ ተበጊሰ ማለት እዩ ካብ ኣዲስ ኣበባ ከምፅእ ሰብ ኩሉ ነገር ኩሉ ፕሮሰስ ተወዲኡ ከዓ እሱ ኮቪድ ኣትዩ ኮቪድ ስለ ዝኣተወ እቲ ሰብ ከዓ ኣትዩ ከኣለን ካብዚ ከዓ ክትከይድ ኣይትኽእልን ስለ ዝነበረ እሱ ከዓ ጠጠው ኢሉ ማለት እዩ ሕጂ ንሱ ጠጠው ምስ በለ ቅድሚ 2 ዓመት እዛ እግረይ የማነይቲ እግረይ ተቆሪፃ ኣብ 7 ወርሓ ከዓኒ ትራንስፕላንት ረኺቦ ማለት እዩ ብዚ ረኺብካ ማሽን ረኺብካ ማለት እዩ እወ ማሽን ገበረ ወዲ 46 ዓመት ብሓደጋ ዝሞተ ሰብ እዩ ነይሩ ኣጋጣሚ ምስቲ ናተይ ደም ይሰማማዕ ስለ ዝነበረ ሂቦምኒ ኣክቹዋሊ ትማሊ ዓመተይ ገይረ ካብ ዝገብር ካብ ምጥዋሕ ትራንስፕላንት ካብ ትገብር ኮንግራጁሌሽን ቱ ኣብ ምብፃሕ እውን ዓብ ግደ እንድዩ እወ ታንኪዩ ቀሊል ኣይኮነም ብዙሓት ሰባት ማሽን ዘይረኽቡ ክንደይ ዓመታት ዝሳቀዩ ኣሎ እሞ ብጣዕሚ ዘሐጉስ እዩ ብጣዕሚ እዚ ኩሉ ድማ ብዘይ ቀልዓሎም ሳላ ኩሉ ህዝቢ ብዓብዪ ናይ ቦስተን ህዝቢ ዝለዓለ ነገር ከዓኒ ስፖርተኛታት ብምሉኦም ስፖርተኛታት ኩዕሶ እግሪ ባስኬትቦል ቲፎዞም በል ተፃውቶም በል ብምሉኦም ዝገበርዎ ፃዕሪ ናቶም ሞራል እዩ ኣብ ከምዚ ደረጃ ብፅሕምና እዩ ናይ ብሓቂ ኣብኡ ክምልሰካ ኣብቲ ምትሕጋዝ ካብ ክንደይ ግደ ተፃዊቱ ሕጂ ብጣዕሚ ወፃኢታት ሓያል እዩ ዘለዎ ዳያልስስ ክትረክብ ከምኡውን ከም ዝገለፅካዮ እግርኻ በታ ሽኮር ተላዕለ ቀልቲ ጉዶታት ኣይኮነ ኣጋጢመካ ዘሎ እስካብ ክንደይ ተሳትፎ ኣብ ህዝቢ ኤርትራ ብፍላይ እቲ ህዝቢ ናብ ደገ ዘሎን ከምኡ ተፃወቱ ዕሩኽትኻን ፈተውትኻን እስካብ ክንደይ ተራ ተፃዊቶም ኣብዚ ክገልፆ ኣይክእልን እየ መቸም
ساتهم دقورو خجل سيكل نسلم تاي نحنتي معالتي دايلس $600 هتقفل جي أبوسن صبوا حكمنا له ملو حكمنا له إنشورانس كان نايب بيتي أنا سرع دو كابدول نو يحجري إنشورانس نايب بيتي نيرو تترف أنا دخفل نيره بس بعامي بزع مسوتري خلاص بزع نبرن اتسب ببوت فيه قبل عن تعتني لدوات سو جنسب كنقرأ كاكلني ما أعرف عندك كم دحاجة زناي أبي هوتي عبي لو تجير لي كل ما ناي حسب شنكته أو ديو لك خير مورالو حسابسي بتاع عبي بتعمي كم يجير هوتي كل حسكا نبرة حسكا بقولت خاخا هو سلسة قول لوني زيوم حسكا ديم سايا سي كم يجير كهوتي دبل سيو زيادة هنقول كاتنك فكاجن سالا زوم زبلا كاد اللي هو بصوتي سالا زبي كل نجار بديه مالتي تبديه تعنا يبستمال كونتات له سو أبساعت زي تناي بروسيس درجو عمت جيرول كان ترانسبلانت كم يخيد الله موهاد سجاب حجي ولا حنتي خسايبلون صباح قصرا لنا اكچوال نا عمت كساك جبرو تشيك جبرو مالتي سجا حجي جن ولا حنتي دمصو ريجكت اي جبرون اوكي دمصو لكلن ابطانا تصبع له زحقوسي نايبا حقي إفرام حوي نايبا حقي قاطع مزي بدي خا مزو كله فلالي انكفات قاطع ما كخلو برخا كاميرا خا أرتلين تحت وريدا لعريتا here we go اللي لا يكون من حدا سبب بقول عهم كام مخاب دقة بتعمي كرجال لك عم تصنع خا مع خرف ولتو خوانا بكالغاري نقروني أو نايبا حق تصنع حسابي زكل بديو تطور بالو بتعمي إنه خام كتا and of course أدلون رخيب كذا ناي ماتش من ركابك نوع تولو ملقت انتهار لو نزوم أبزي دحق زخا أقول نخا خوين بمورال أو بقطبة أو بعقمهم انتهي ملقت لك نقولهم سبورتنيات أب كل عودي زساتو سبورتنيات بالبيهم مسجونهم مزدلي سالومي السوم تزهلون يرم أنا أي ما حاوخني بناتي جنبي سلنتاي أنا حفر سلسنا وركو أي زاروني نيرة ولا تمجمرة كم زلني إلا أي زاروني نيرة أنت دعري أقدمهم مسجونهم بس أقطع مني تفرع بعلى المسمى أنا خمسة دبي كخير حاسبة خمسة حاسبة جن قرب تسجمني قال مسوركو مسلم حسابي زكله ناجنز موتا ناجنز بعمي كاب بتصوت يدرخبكو بو سنكي نوعية مسكنو بحري كلهم بعد سامسون يسيف عبرها كلهم دستا كنا شمس أو أخ وداي كلمة زم كلهم تبراوري بام كاني أب كمز درجة بتصحن نسمع تسوادي يقول أن خان عين شيء هجي أباي ترى يكون أنا تزاربكو تزاربوا ليش لزرخوكي درجة زبته بزحت له خزارو ديكولو كمزي بمعبر بوتشفيلان نحنا ESF محبرنا كوعس أجري تذكر لنا واتينا نجورو دلنا كم بزح حاجة زدل سب بزح له أجي بسبورت رايد يكون اتخال ونك صعبة يدلي سلامتاي نحنا أنا أباي استجبره رئيه يعني أجي كمت أنا عادي جبروا لي أنا خا ما زخونة سب عندي حرية عقمي كجبر كروبي تخلي خاهم خون سلازقل زخونة يكون سبورتنا أب زخونة عالم دلو نباية توصحني أتبلني خا أنا أجلسي حميمة خمس خوينة إجريت قريصة ويسا خوينة كوف كبيلد بالحساب أي نبرن كالي خجبر يحساب نيرن نعم لا نجار كلنا نجار سلازقوانف نقول له أنا خا خجوانف الناس سلازقل كلها أنا بعرف سبورتنياتات موسيقانياتات سنة هو زخونة بعريقات هزبي كم زعينة تساقم خركب سب كم زدلنا يخنق واي بتعمل دالي نخلهم لما يمسكنهم كلهم أبزيناتيك ستايستسات بيولو أبزي لوات اللي كان مثالي كابتن كرة خارج قاطع مكان عخا نزخم زعينة دقاطع ما من السيدي دخون سب السيد وزي تطعتك عسريو دخون سب إردراوي
ጓል ኣንስተይቲ ድዩ ወዲ ተባዕታይ እንታይ ለዎ ምሃብካዮም እቲ ፅንዓትካ እቲ ኣለካ ምስ ዴዲኬሽን ሞራላዊ ዝሓገዘካ እንታይ ምስጢራት ኣለዎ ተበክተሎም ነገራት ኣሎ ዶ እታ ምስጢር ሓንቲ እያ እሳ ከዓኒ ምኽኣል እዩ ምኽኣል ጥራሕ ስለምንታይ ኩሉ ግዜ ኣነ ከምዚ ክኸውን እየ ዝብል ሰብ የለን ሓደጋ እዩ ዘጓንፎ ሓደጋ ጓኒፎ እዩ ከዓ ድሓምም ዝኾነ ድኾን ግን ክትቅበል ኣለካ እንድሕር ደይ ተቐቢልካዮ ሓንጎልካ በቃ ሞራልካ ወዲካ ገና ከይወደቅካ ከለካ ኢኻ ትወድቕ ሕጂ ብዝከኣል መጠን ምቕባልን ምኽኣልን ኦኬ በቃ እዚአን ካሊእ ዋላ ሓንቲ ክሳይ የብሉን ከምኡ ይብል መርሓባ ወል ኤፍሬም ሓወይ ብጣዕሚ ነዚ ግዜ ጥፊእካ ነዚ ናትካ ሕሉፍ ኣብ ተበርክቶካ ብስፖርት ዓለም ኣብ ኤርትራ ከምኡ እውን ወፃእ ኣብ ደገ ወፂእካ ደጋጠመካ ፀገማት ብከመይ በዲኻዮ ምስጋናታትካ ነዞም ዝሓገዙካ ኣሕዋት ንክትምፃእካ ብጣዕሚ ብስም ረዲእ ረና ከመስግነካ ይፈቱ ኣነ ከዓ ኣፅቢ ከመስግነካ ፈቱ ተገዲስካ ከምዚ ክትሓትኒ ኣነ ብካሊእ መግለፂ ክገልፆ ኢለ ኣብ ሚድያ ገለ ሓሲበ ኣይፈልጥን እየ ስለምንታይ ዓቕሚ ስለ ዘይነበረኒ ማለት እዩ ስኻ ከምዚ ኢልካ ወፂኻ ንዓይ ሓቦ ሂብካ ክትዛረብ ምዃንካ ብጣዕሚ መስገነካ ንሬድዮ ብሩህ መዓልቲ ብሩህ መዓልቲ ሰላም ዓለይኩም